السلام علیکم دوست آک، ای اسہ نمے پدا بخیر اٹ پاوہ تینا چینل ٹی۔ کنا چینل نا پن ءِ نواب کھیازئی، NAWAB KIAZAI۔ اور ہندن کہ نم چارے کہ نن اسہ ایڈجیکٹو نا سیریز اس شروع کرینن، اور دا درے ایڈجیکٹو نا مسٹمیکو ویڈیو ءِ، یعنی کہ مسٹمیکو سبخ ءِ۔ تو اینو نا سبخ ٹی نن خوانون گڑاس ہندنو ایڈجیکٹو نا کنفیوزنگ ورڈز، یعنی کہ سملر ورڈز، یعنی کہ ہرافتا نیام ٹی من تپک دافتا فرق انت ءِ، یعنی کہ دافتا نیام ٹی نن فرق ءِ خوانون۔ صحیح ءِ؟ تو داسکان نن اولیکو ایگزامپل نا کنڈا، اولیکو یعنی کہ ورڈ نا کنڈا، اولیکو ارے فرسٹ۔ صحیح ءِ؟ فرسٹ نا definition, shows the ranking, number or position. First word shows the ranking, number or position. یعنی کہ فرسٹ رینکنگ ءِ گڑاسے نا نمبر ءِ نشان تیک، ارٹمیکو نمبر آ، ہندن کہ آرڈینل ایڈجیکٹو آکو، دا ہموفتا حصہ ءِ، ordinal adjective, first, second, third, fourth, fifth, صحیح؟ First, second, third, fourth, fifth, sixth, seventh, eighth, ninth, 10th، ہندن۔ تو دا درے ہموفتا شاخ اسے، صحیح؟ ایگزامپل ءِ تورک، I got the first position in the race. I got the first position in the race. صحیح ءِ؟ یعنی کہ ای ریس ٹی، مقابلہ ٹی، رمب ٹی اولیکو پوزیشن ءِ ہلکٹ۔ تو دا درے پوزیشن نا بارو ٹی۔ اچھا، ارٹمیکو ہرا ورڈ ءِ فورموسٹ۔ فورموسٹ ارے، یعنی کہ گڑاسے نا اہمیت ءِ نشان تیک، اہمیت ءِ، ویلیو ءِ نشان تیک، خاصیت ءِ نشان تیک، فورموسٹ۔ صحیح؟ ہوتنی foremost shows the priority, importance or value. Foremost shows the priority, importance or value. دا گڑا نا، یعنی بندغ اسے نا، گڑاسے نا، کاریم اسے نا اہمیت ءِ نشان تیک، دا اخس در اہم ءِ۔ صحیح ءِ؟ اسہ ایگزامپل ءِ تورک، My family is the foremost priority for me that I should feed them or I should spend on them. صحیح ءِ؟ یعنی کہ کل آن زیادہ کنا فیملی نا حق ءِ کہ اوفتا زیہا ای خرچ کیو۔ صحیح ءِ؟ تو دا مس اونا اہمیت، یعنی کہ کنا فیملی کنکہ اہم ءِ۔ صحیح؟ اچھا، ولدا گڑاسے نا زیہا زور تننگ کن گڑا فرسٹ اینڈ فورموسٹ ہڑتوم آتے اوار استعمال کیرہ۔ ہرا ٹائما بھاز اہم ءُ گڑاسے کہ ہیت کننگ مرے، بھاز گڑاسے نا زیہا زور تننگ مرے، ہرا گڑا اولیکو نمبر آ مرے، یعنی کہ فرسٹ ءِ اولیکو نمبر آ مرے اور فورموسٹ ءِ بھاز ضروری مرے، تو اول اور ضروری۔ صحیح ءِ؟ براہوئی ٹی پارہ تہ اول اور ضروری، کنکہ فلاں گڑا ءِ مطلب۔ صحیح ءِ؟ تو داسہ نن کان دانا ایگزامپل نا کنڈا۔ First and foremost shows the emphasis and more importance. First and foremost shows the emphasis and more importance or value or priority. صحیح؟ داسہ ایگزامپل ءِ تورنی، My parents are the first and foremost priority. My parents are the first and foremost priority for me that I should spend on them. Okay? اسکان نن چارمیکو ایگزامپل نا کنڈا۔ چارمیکو دادے letter, letter. Later shows the delay of time. Letter اسہ عام ءُ ایڈجیکٹو اسے ہرادے یعنی کہ فل ڈگری لگیک، صحیح ءِ؟ مطلب کہ positive degree, comparative degree, superlative degree. Positive degree late, comparative degree later اور سپرلیٹو ڈگری the latest. صحیح ءِ؟ تو دا انت کیک؟ دا اسہ یعنی کاریم ٹی گڑاسے ٹی یعنی کہ تاخیر نشان تیک، ہرے نشان تیک بھئی، ہرے مس۔ براہوئی ٹی پانہ مچٹ آن پدا دا گڑا دہن کیوہ، صحیح ءِ؟ تو لیٹر ہمودے مچٹ آن پدا ای بریوہ یا مچٹ آن پدا ای ہیت کیوہ تو نے، جھٹ سے آن پدا ای ہیت کیوہ تو نے، صحیح ءِ؟ تو دا ہمودے، صحیح ءِ؟ لیٹر اسپیلنگ آ تور فرق ءِ ہنداڑے سمجھوس، LATER۔ دا انتے؟ The letter نا کمپیریٹو ڈگری ءِ۔ اوکے؟ بس ایگزامپل تور، I will talk to you later. I will talk to you later. ارٹمیکو ایگزامپل تور، I came later than you. I came later than you. ای نے آن پدا بسٹ، ای نے آن مچٹ آن پدا بسٹ۔ لیکن دا دا لیٹر ءِ، دا ارے لیٹر، لیٹر، لیٹر۔ داسہ اوڑتون فرق ءِ تہ، داڑے LATER، داڑے LATTER، مطلب یعنی کہ برٹش انگلش it پاسہ ڈبل TER۔ صحیح ءِ؟ اچھا، دانا انت ءِ فرق ولدا؟ دا ہندن ءِ کہ یعنی کہ فرسٹ، سیکنڈ، تھرڈ ہندن کہ خنسہ یعنی کہ مر اسکا کارہ، صحیح؟ تو دا بھی ہندن، لیکن دافتا فرق دادے کہ ہرا ٹائما نی بھاز آن ارا گڑا ءِ ہرفسہ، یعنی کہ ارا کریکٹر ءِ ہرفسہ، صحیح ءِ؟ یا اوفتا نیام آن ارا بندغ ءِ کشسہ اور ہموفتا بارو ڈسکس کیسہ، صحیح ءِ؟ تو ہمو ٹائما دا لگیرہ، صحیح؟ لیٹر، یعنی کہ ارٹ نا ارٹمیکو، ارٹ نا ارٹمیکو۔ یا کریکٹر آک ارٹ آن زیادہ ءُ تو نی پاسہ first, second, third, fourth, fifth ہندن۔ اچھا، ٹوٹلی ارٹ ءُ ہرافتا بارو نی ڈسکس کننگ خواہسہ تو اوفتے کہ فارمر اور لیٹر۔ فارمر اولیکو ءِ تا، لیٹر ارٹمیکو تا۔ صحیح؟ بس ہنسہ تہ لیٹر، 2 آؤٹ آف 2۔ ایہن دا مروسس یعنی کہ سیکنڈ آؤٹ آف 2، لیکن سیکنڈ ارا گڑا کہ لگپک، سیکنڈ، تھرڈ، فورتھ دا مسٹ آن زیادہ مریر۔ صحیح؟ گڑا دافتے لگے فرسٹ، سیکنڈ، تھرڈ۔ صحیح؟ فرسٹ بھی پاننگ کپیسہ کہ انتئے کہ دا ٹوٹل ارٹ ءُ، ارٹ کہ فرسٹ لگپک۔ فرسٹ، لاسٹ دا ہندنو مثال ورڈ ءُ ہرافک مسٹ آن زیادہ غا گڑا کہ لگیرہ۔ صحیح؟ ہرا ٹائم ارٹ نا بارے بریک، ارٹ نا ارا گڑا نا ہیت بریک، گڑا مریک 2 آؤٹ آف 2۔ صحیح؟ یعنی کہ ارٹ آن ارٹمیکو براہوئی اٹ پا۔ ٹھیک ہے؟ When we discuss only two things, 2 out of 2, 2 out of 2, when we discuss only two things. صحیح؟ ایگزامپل کے طور، the latter part of the movie was thrilling. The latter part of the movie was thrilling. صحیح؟ اچھا، پدا ہر بات ہے فارمر، ارٹمیکو ورڈ ہے ہر دانا فارمر، 1 آؤٹ آف 2، یعنی کہ ارٹ نا اولیکو۔ صحیح؟ فارمر لیٹر جوڑہ ءُ، یعنی کہ ہرا ٹائم ارا گڑا، ارا بندغ نا یا ارا واقعات نا پاسہ، صحیح، بارو ہیت کیسہ، گڑا فارمر لیٹر، فارمر اولیکو تا، لیٹر ارٹمیکو تا۔ اساس فارمر، صحیح؟ 1 آؤٹ آف 2۔ داڑے تو ای کریٹ فرسٹ آؤٹ آف 2، لیکن فرسٹ آؤٹ آف 2 پارہ کہ فرسٹ، سیکنڈ، تھرڈ، فورتھ آن بھاز کہ لگیک فرسٹ، سیکنڈ، تھرڈ، لاسٹ۔ صحیح؟ تو دا ٹوٹلی ارٹ ءُ، ہندافتا بارو ہیت کینہ۔ دا مووی نا بارو، فلم نا بارو ہیت اس، فلم نا نیام ٹی انٹرول مریک، فلم مریک ارا حصہ، اولیکو حصہ، ارٹمیکو حصہ، صحیح؟ تو داڑے نی خلیسہ یعنی کہ فارمر لیٹر، صحیح؟ بس اوتنی first out of 2۔ When we discuss only two things، اولیکو یعنی کہ ارٹ نا اولیکو، ایڑے اسک ارٹ نا ارٹمیکو، داڑے ارٹ نا اولیکو، ہرا ٹائم نن ارا گڑا نا بارو ہیت کینہ، صحیح؟ ایگزامپل کے طور نی، the former part of the movie was funny. The former part of the movie was funny، یعنی کہ فلم نا اولیکو حصہ فنی اسک، یعنی شغلی اسک، لیکن ارٹمیکو حصہ تا، یعنی کہ latter part of the movie was thrilling، یعنی کہ ارٹمیکو حصہ تے یعنی کہ کافی جوشیلہ، مطلب جذباتی سین اسک، صحیح؟ یعنی کہ ایکشن پاس یا، صحیح؟ تو ہندا مسو۔ تو امید کیوہ اینو نا یعنی کہ سبق، یعنی کہ ڈفرنس دا ایڈجیکٹیو آتا، دا ایڈجیکٹیو آتا ڈفرنس، فرق نما سمجھ ٹی برو۔ انشاءاللہ زندگانی اس پین اسہ پوسکنو ویڈیو سے ٹی اور پوسکنو گرامیٹیکل پوائنٹس سے تو گڑا او ٹائم اسکان اللہ نگہبان۔